Ну, как и договаривались, мы сегодня идем в гости с нашим египетским знакомым. И у нас сегодня встреча, так что оставайтесь с нами, будут ответы на вопросы. Так, ну все, мы в лифте, этот лифт, кстати, намного, намного больше, чем у Мадины. Вот, так что мы поднимаемся, Мона нас уже ждет. А сегодня, я надеюсь, что будут ответы на ваши вопросы, которые вы опубликовали в Инстаграме, в Фейсбуке и в Ютьюбе, в сообществе. Я выбрала ваши вопросы интересные, и сегодня я надеюсь, что Мона на них ответит. Так, это у нас, нас угощают. Эсмуиди. Фасули. Фасули. Бутинген махали. А, бутинген, да, это баклажаны. И таки надо. Фасоли, фасоли бильяхма, да, и рис. Ага, такой торт красивый. Это да. А, шинэнти фиаид милеца. Фиаид милеца. Так, мы сейчас приступили к вопросам. Значит, первый вопрос от Ленка Еленко. Если сын женился на славянке и будет жить в Египте, то она хотела бы новоиспеченная жена, чтобы несла свою культуру, обычаи в семью, была сильной духом, имела свою точку зрения, и была или была покладистой, тихой, как губка пропиталась египетской жизнью и растворилась в быту и традиции. دي استحالة أي أم لو ابنها هيتجوز واحدة أجنبية أو أيا كانت جنسيتها يعني الحاجات العادات الشرقية بتاعتنا أو الإسلامية بتاعتنا دي لازم تبقى موجودة لازم تبقى موجودة هي بقى ليها حاجات تانية الحاجات دي هتفيد ابني وتفيد يعني كويس كويسة وهتفيد ابني وتفيد ولاده أوكي طالما الحاجة اللي بتعملها دي ما بتجيش على الإسلام ولا على العادات بتاعي Understand? Understand. Так как Египет мусульманская страна, то есть она должна принимать все как бы шариатские традиции. Вот. И если это хорошо соприкасается вместе, то есть если это пересекается нормально и не конфликтует с исламом, то это вполне нормально. Они не хотят, чтобы она была мусульманкой. Не нужно, чтобы она была египтянкой. То есть زي مصري. زي مصري. لكن بتبقى بلدها بحياتها زي ما هي بثقافتها بكله تمام. اوكي. لكن دين لا اسلام لا او عادات شرقيه بتاعتنا ده. يعني مش مسلمه. لا مش مسلمه لا. Мусульманка нет. Мش كل الأمهات بتفكر زي يعني مش كل الإيجيبشن هيقدر. Да, все египтяне думают так. Шукран. Самый лучший подарок, который она получила. Рамзия يعني حقيقي دي حقيقة اللي جت الدنيا كلها ولادي ليهم. Двое детей. Ахсан Ахсан Энсур. Yani Энсур кое-что. زي اي ام يعني كل ام هتقولك الكلام ده ولادي كويسين بيشتغلوا بشغل كويس فلوس كويسه معاهم متجوز واحده عايشه حياته الحلوه ومش شرط جنسيتها او لا ديانتها جنسيتها بس مش شرط جنسيتها لكن ديانتها لا так ну как все женщины чтобы дети хорошо выучились выросли женились хорошо Хорошо, я не боюсь. И чтобы она была, чтобы он женился на мусульманке и верующей, я не из муслима. Род муслима. Что счастье для египетской женщины? Я ди коль сит масрейт дини айди хага лохидет тусит. Айад. Дети это счастье. Зей Руси. Зей Мколли, Бусиель, ум, ум. Рохит фин, я ум, лаухинде, я ум. Выходите замуж по любви в Египте? Фи, сетет, я не, бенет, может быть, геозу, фи, хом? Фи, фи, бенгай, бенгай, фи.
есть на данный момент в Египте, что выходит не по любви. Я не мама у баба, бит ахтар заук. Она ум. Ахтар ли шриф. Вахда шуфтаха, масалан, ваагабетни. Ваахлаха нас койес. Она мшам кеда. Она бакалимек не фи. Она мшам кеда. Все два нули ахтар. Они мумкин рогель гавой сашан мама айза? А, мумкин. То есть бывает такое, что если маме нравится невеста, он обязан на ней жениться. Раньше было много. Бенет, она бит калим фи бенет. Бенет бит хиб, а? Фи, фи гайр хуб, я не... А мумкин хиб шайзе, масля гу агуз. Шайзе? А. Ла, ла. Ма фиш? Ла, ла, ла. Ди улайила гиддан, я не ма тухсар фил. Такого практически нет. Саи? Ла. Фаллахин, ф... Бур, бао, يعني, хая, мш, такое хая, случается, но среди бедных людей. Мш, витает, на, я, мш, ла, посил, мапиш мушкила, ва, кулли рогель ли табо, يعني, кулли бани адам тадени табо. Фамш, хадр ахкум, а суэлла мш, хар портали, يعني, يعني, кулли вахда у лиха зруф хаятха, في رجل كويس وفي رجل وحش وفي رجل فمش عارفه احكم على السؤال يعني مش عارفه ارد يعني انا بالنسبه لي انا تمام انا بالنسبه لي اوكي يعني اول ما بحس ان انا مخنوقه او ان انا بقيت شيء مخرجتي بقول وبنخرج نتفسح نعمل عادي ну то есть если есть какие-то проблемы то они едут гуляют еще как-то просто انتي انتم انتم фамилия модерн يعني اه فهمت مش زي زمان زي زمان يعني في فاميليا سيت ادا وخلاص اه طبعا اللي هو قبلين يعني مامتي مثلا والدتي اه كانت ادا طبعا ما بخافش يعني انتم حاجه تانية لا احنا حاجه تانية ممكن جوز سيت اكبر في السن اه قدامي يعني عادي ممكن أوه يعني من مش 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 من عرب من يوروب أيوه. بس اهم حاجه يكون في بينهم تفاهم يعني لانجويج في عارفه هنا في رجل هو من ايطاليا هو جوز واحده مصريه هو ايطالي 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 هو جوز واحده هو اسلام وجوز واحده مصريه عارفه يعني. وماما وبابا مش هتقول لا لا هيقولوا بس هيبقى ليا انا راي يعني هم ممكن يقولوا لا يخافوا لا ده مش مزينه لكن انا كبني ادمه يعني هيبقى ليا راي انا كمان ما هقول لا انا عايزاه بس اه انت مش ممكن تقولي لا انا عايزه وخلاص لا بصي مفيش حاجه اسمها لا ما انا مصممه انا عايزه اه خلاص ماما وبابا مش هتقول لا ده جواز الا الجواز يعني دي الحاجه اللي انا بعد كده مش هعمل حاجه بعدها خلاص بعد الجواز بيبي خلاص انت ما بتعمليش حاجه الدنيا بتقف معاكي غير على اولادك فبرضو الاب والام فاهمين دي يعني لازم حب فلا هيقولي لا مره وهيسيبوني شويه هرجع تاني انا اطلب لا تاني يشوفوا ايه هل لا دي بتمشي معاها ولا لا ف لكن لما يلاقيني مصممه فعلا انا عايز انا لا ده لا ده انا عايز وبرضو كذا مره خلاص فاكيد هيوافق يعني اجنبي بقى مش اجنبي اي تاني لازم هو يجيب شقه وايه تاني احنا الحاجات الاسميه اللي بتاعتنا المهر مهر هو مهر هو ايه المهر اللي هو بيدفع مبلغ مبلغ هو فلوس فلوس ويجيبوا منه الحاجات عفش. العفش اللي حاجه البيت يعني فلوس ولا عفش ما هو لو دفع مهر مش هيجيب بقى عفش ما هو المهر مدفوع للعفش والعريس بيجيب شقه الرجل اللي بيجيب شقه وفي مؤخر بس الحاجات دي بتبقى يعني هي دي مؤخر مش هتجيبي بعد كده هتسيب انت مش عارفه في مكان صغير غير اي حاجه دي سد دي ساكنه جنبي هي بتقول هو مش الطلب هتجيب انت مكان صغير ما فيش حمام ما فيش اي حاجه اوضه صغيره مش الطلب انا عن نفسي ما شفتش حاجه دفع مؤخر خالص ما جاتش عندي يعني محتاج خالص واحنا دايما عندنا بيكتبوا مؤخر جنيه وعم بقى في ستات تكتبوا 150,000 ومش هتجيبي هو مش هتطلق احنا ما بنطلقش احنا عموما الايجيبشن ما بيتطلقوش بسهوله ستات
الست نفسها يعني طلاق عند الست مش سهل عندنا كايجيبشن يعني كايجيبشن بنقولك على ايجيبشن القرار ده مش سهل الست تاخده انها تمشي فيه لا ممكن سنه وخلاص ممكن عشان هيك حاجات كتير صح كيدز. لا لا في كيدز عايزين بابا عايزين مش موضوع فلوس هو كده كده لما بيطلبوا يبقى في فلوس ومصروف وكل حاجه لما هم محتاجين بابا في البيت يعني